سلام كبرات تخاتلتي داسني اكسترا نحجيا بستدالو وزيناتات تشاينا حجز زغربو كيلاتات ناب ايرترا مسدادا مغلاصو اب اسرائيل سلسته ايرتراويان اب لعلكال ايرتراوي غبن مفصام وديت بمقلامم اب تحت قيد مئتاوم امريكا نيتوبيا تهبو سباو حجز نسدتنياتات طراي كجمر مخانا مغلاصان باكستان 1.7 مليون زبصحو افغانستاناويان سدتنياتات ناب هاغروم كطرز موسانان كالن زطقال كخونيو ابزا channel دما ناي وتر تخاتلتن مخان سبسكرايب كتغبرون نتناي دول ملكت كتوقون بخبر يقدمكم منقصة تشاينا أتوت مهرت حرشان معباي زتحاجزو كإلاتات ناب إيرترا كم زوافرة أقول قل الزينة تهاجر شن هو حبيرو منستر حرشان قد أراو قدايات تشاينا كمس كرمت حيزون ناب إيرترا اللي إخوام زلو كإلاتات أما المعجرادين أحملتن فرتاتن مزنوت فو إيرترا وين حرستوت توافيرهم وياو كإلاتهم ككافول يميلو إيرترا أتوت مهرت حرشان معباي بجاكا مس تشاينا مسود مقبن حرشان ودو حورات هاجراتن كالوت مشارختون تسرح كم زلا يفلات إيرترا أتوت مهرت حرشان معباي مس مشارخت تكايدو زلت صعرتات نتوم كاب تقلالا بزح حزبي لعلى 75 مئتاويت زقمتو حرستو تهاجر كنداي كابوم ككاتت مخانقن اي تقلصن إرترا كابتن جنا بمقبر اسن زي كالان وحد اتو تحرشات زلون هاجرات تبايلا ابزرزر ودب مقبن حرشات سفيرة تركب اب هاجر اسرائيل سلسته ايرتراويان زيغاتات نحده بوليتيكاو نقافيهم نمتقع مدب بموصم بوليس اب تحت قيد كم زاتهم مع كان زينا اسرائيل غليصن اتهم كاب 30 كسب 50 عام زعدميهم سلسته ايرتراويان نخالي ايرتراو ود تبعتاي نمتقع زال موز نبرو وديت بمنقدي واتساب اب استتصحافو لوانيو اب تحت قيد اتيم زلو بوليس اسرائيل لومي حموس نغو اب زوص مغلصي اب زحلفو كلته معلتات اب كتما اشدود سلسته ايرتراويان زيغاتات اب لعلكال ايرتراو زيغا بوليتيكاو دراخه زلو متقع مفصام ابزت الموديت بمستافهم اب تحت قيده اتيوم كبلي افليتو اتم كاب 30 كسب 50 عام زعدميهم دق تبعتيو اتن خالقكم ايرتراو تبعتاي نمتقع زال موز نبرو وديت بزملكت بمنقدي واتساب حبريتا كم استلواوطن كاب صحف وصاي دما سئل نايت علامه غيرو موز نبرو ايرتراوي ابتناي واتساب جروبهم كلواوطو انكلو بوليس دما اتنتم سلسته ايرتراويان واتساب تصحفو كطلفو بمخالو اتز علامه وديت اب تكبار كيوعلو انكلو اب تحت قيده كم زاتومي تغليص زلا بوليس نتتم سلسته ايرتراويان استتصحفو نقالع دحر موصا نتم سلسته ايرتراويان اب تحت قيده بمئتاو قبن مفصام وديت عليمكم زبل كسي اغرب لهم كم زلون تغليصو بوليس اسرائيل نتي اب تهاجر امونغ ايرتراويان تفطير زلو وطر بزملكت طبق مكتال يكايت كم زلو زغلص كوينو ابزلو محمود زوصو مغلص دما بوليس اسرائيل عمد زملو قبناتن غداتن بحفشه بفلاي دما امونغ ايرتراويان زيغاتات نمخلكالن نمفشالن بقراصنت بكله اب ايد زلو مسارحيتاتن اغاباتن مسرح يقصلالو مستي امونغو كاب ايرترا زموص زيغاتات تفطير زلو غونص اون ازي عتب غداين بوليس اسرائيل بغجلن بولقن امونغوتم وغنات كغاطم زخل زخونه يخون مغدات زبصح فصامن مكلخال يسرح الله كبلون غليصلا مسرت اتي تزرغي زلو زينا خاب اسرائيل امونغو دغفتن تقاومتن زلو وطري سماي عريغو بغجلن بولقن غونص زملو غچت يرا كم زلون بقدم ابناتايا مزغاطمه قتلت حد ايرتراو زصعبه فصامه بزتحاز 4 ولقسبات تحت قيده كاتون كلو دحير دما 10 حدا تحت قيده كم زاتون بوليس كا نتزنبره باسفح نمبال نسماي طايت كم استكوسن يتغليص زلا بجكا زون قدم 10 خالوت ايرتراويان بغجله متقعته غبرو يدالو نيرم بمبال بوليس اب تحت قيده كم زاتوم يورساليم بوست تبال معكن كصحفن كلا زحلفه عربون 10 ايرتراويان زتغودولن كلته بخبيت زتغودولن فصامه بزتحاز 15 ايرتراويان اب تحت قيده كم زاتويا يورساليم بوست تبال معكن صحيفه زلا اب ኢትዮጵያ ዝውሃብ ዝነበረ ሰብአዊ ረድኤት ካብ ግቡእ መዓላ ወጻኢ ኣብ ዕዳጋታት ተረኺቡ በዝብል ምኽንያት ትካል ረድኤት ኣሜሪካ USAID ዝርከቦም ኣብ ኢትዮጵያ ንጥፈታት ዝነበሮም ትካላት ረድኤት ንጥፈታቶም ኣቋሪጾም ድሕሪ ምጽናሕ ሕጂ እቲ ናይ ኣሜሪካ ትካል ረድኤት ዝኾነ USAID ደጊሙ ሰብአዊ ረድኤት ምሃብ ክጅምር ምዃኑ ሓደ ላዕለዋይ በዓል ስልጣን ናይ ትካል ከም ዝገለጸ ሮይተርስ ጽሒፋ ኣብ ዝሓለፉ 2 ዓመታት ብሰንከቲ ኣብ ትግራይ ዝነበረ ኩናት ከምኡ ድማ ብሰንከቲ ኣብ ቀርኒ ኣፍሪቃ ኣብ ዝሓለፉ 30 ዓመታት ካብ ዘጋጠሙ ድርቅታት እቲ ዝኸፍአ ዝተባሃለ ዘጋጠሙ ድርቂ ናይ ኢትዮጵያ ናይ ምግቢ ቀልውላው እናገደደ በመምጽኡ ኣብ ሰብአዊ ረድኤት ዝነበረ ምርኮሳ ኣብ ገለ ዞባታት ተሃገር ከዓቢ ተራእይ ነይርዮ
ይኹን እምበር እቲ ዝመጽእ ዝነበረ ረድኤት ኣብ ትግራይ ከምኡ ድማ ኣብ ካልኦት ክፋላት ኢትዮጵያ ካብቲ ዝግብኦም መዓላ ወጻኢ ኣብ ዕዳጋታት ብምርኣዩ እቲ ናይ ኣሜሪካ ናይ ሰብኣዊ ረድኤት ትካል እቲ ዝህቦ ዝነበረ ረድኤት ከቋርጽ ወሲኑ ነይሩ። ሕጂ ግና ድሕሪ ገለ ኣዋርሕ እቲ ረድኤት ደጊሙ ክጅምሮ ወሲኑ ኣሎ። እቲ ነዚ ሓበሬታ ንማዕከን ዜና ሮይተርስ ዝሃበ በዓል ስልጣን ናይቲ ትካል ንስደተኛታት ዝወሃብ ናይ ምግቢ ሓገዝ ዳግማይ ክጅምር እዩ። ነገለ ካብቶም ኣዝዮም ተቓላዕቲ ዝኾኑ ሰባት ህይወቶም ከድሕንን ስቃዮም ከቃልልን ይክብል መግለጺ ሂቦ። እቲ ሓገዝ ዳግማይ ክጅመር ዝወሰነ መንግስቲ ኢትዮጵያን መሻርክቱን ኣብ ማሕበር ሓገዝ ምግቢ ስደተኛታት ዘካየድዎ ዝሓየለ ጽገናታት ድሕሪ ምትግባሩ ናይ ምክትታል ፕሮግራም ምሕያል ምክትታል ሸቐጣት ምድልዳል መስርሕ ምዝገባ ምሕያሽን ሓዊሱ ዝተፈላለየ ምትዕራይ ስለ ዝተገብረ ምዃኑ እቲ ነዚ ሓበሬታ ዝሃበ በዓል ስልጣን ወሲኹ ገሊጹ። ፓኪስታን ኩሎም ፍቃድ ዘይረኸቡ ሓተት ዕቑባ ኣፍጋኒስታን ብገምጋም 1.7 ሚልዮን ዝኾኑ ክሳብ ሕዳር ካብታ ሃገር ጠቕሊሎም ክወጽእ ኣዚዛ። ፓኪስታን ኣብ ኣፍጋኒስታን መደበር ገይሮም የካይድዎ ኣለዎ እትብሎ ኣብ ዶብ ክልቲአን ሃገራት ዝፍጸም መጥቃዕቲ ድሕሪ ምውሳኽ እዩ ኣብዚ ዓመት እዚ ወጥሪ ክልቲአን ሃገራት ዝተጋደደ። ኣብ ኣፍጋኒስታን ዝርከብ መንግስቲ ጣሊባን ፓኪስታን ነቲ ዘይቅበል ስጉምቲ ዳግማይ ከተሓስበሉ ኣተሓሳሲቡሎ። መራሕቲ ኣፍጋኒስታን ንፓኪስታን ዕላማ ንዝገብሩ ዕጡቓት ዕቑባ ከም ዘይህቡ ብተደጋጋሚ እዮም ዝገልጹ። ኣብ ዝሓለፈ ሰሙን ኣብ ፓኪስታን ኣብ ጥቓ ዶብ ኣፍጋኒስታን ኣብ ትርከብ ከተማ ማስቱንግ ኣብ ዝርከብ መስጊድ ኣብ እዋን ሃይማኖታዊ ጽምብል ብዝተፈጸመ ነታጊ ብውሕዱ 50 ሰባት ሞይቶም እዮም። እንተኾነ ሚኒስተር ውሽጣዊ ጉዳያት ፓኪስታን ሰርፍራዝ ቦግቲ እቲ ኣብ ልዕሊ ዘይሕጋውያን ኣፍጋናውያን ስደተኛታት ዝተመሓላለፈ ውሳነ ኣብ ዝገለጸሉ እዋን ነዝን ካልእ ኣብ ግዝኣት ባሎቺስታን ዝተፈጸመ መጥቃዕትን ብቐጥታ ኣይጠቐሰን። ከም ዝፍለጥ ፓኪስታን ኣብ እዋን እቲ ዓሰርታት ዓመታት ዝወሰደ ኩናት ኣፍጋኒስታን ኣማይት ኣሽሓት ኣፍጋናውያን ስደተኛታት ተቐቢላ እያ። ብፍላይ ጣሊባን ኣብ 2021 ኣብ ኣፍጋኒስታን ናብ ስልጣን ካብ ዝመለስ ንድሓር ብዙሓት ኣፍጋኒስታናውያን ናብቲ ሃገር ከም ዝተሰደዱ ይፍለጥ። ኣስታት 1.3 ሚልዮን ኣፍጋኒስታናውያን ከም ስደተኛታት ክምዝገቡ እንከለዉ ካልኦት 880,000 ድማ ኣብቲ ሃገር ከጽንሖም ዝኽእል ሕጋዊ ፍቃድ ከም ዝረኸቡ ውድብ ሕቡራት ሃገራት ሓቢሩ። ካልኦት 1.7 ሚልዮን ሰባት ግን ብዘይ ሕጋዊ መንገዲ ኣብቲ ሃገር ከም ዘለዉ ፓኪስታን ትገልጽ። እቶም ሰባት ኣብ መወዳእታ ናይ ዝወርሒ ብፍቃዶም ይኹን ብኣስገዳድ ብምስጓግ ካብቲ ሃገር ክወጹ ከም ዘለዎም እውን ተገሊጹሎ። እንተዘይከይዶም ሽዑ ኩሎም ኣብተን ዞባታት ወይ ፌደራል መንግስቲ ዝርከቡ ኣኽበርቲ ሕጊ ክጥርዝዎም እዮም ክብል ድማ መንግስቲ ፓኪስታን ብመንገዲ ማዕከናት ዜና ሃገሩ ጸብጺቡሎ። ከምዚ ዓይነት ስርሒት ብኸመይ ከም ዝካየድ ግን ተወሳኺ ዝርዝር ሓበሬታ ኣይተዋህበን። ብተወሳኺ ኣብቲ ሃገር ናይ ብሕቲ ትካላት ንግድን ንብረት ዘለዎምን ዘይሕጋውያን ኣፍጋኒስታናውያን ዘጻሪ ሓይሊ ዕማም ከም ዝቆመ ተፈሊጡሎ። ኣፍጋኒስታናውያን ስደተኛታት ግን ኣብ ጸጥታዊ ጸገማት ፓኪስታን ኣይተሳተፉን ክብል ወሃቢ ቃል ምምሕዳር ጣሊባን ዘብዩላ መጃህድ ገሊጹ። ንሱ ኣብ ትዊተር ኣብ ጸሓፎ መልእኽቲ ብፍቃዶም ካብ ፓኪስታን ክሳብ ዝወጹ እቲ ሃገር ክትጻወሮም ኣለዋ ኢሉ። ኣብ ፓኪስታን ዝርከቡ ሰበስልጣን ኣፍጋኒስታን ሰበስልጣን እቲ ከባቢ ድሮ እቶም ሕጋውያንን ዘይሕጋውያንን ስደተኛታት ምእሳር ጀሚሮም ከም ዘለዉ ገሊጾም። ኤምባሲ ኣፍጋኒስታን ብትዊተር ኣብ ዘውፅኦ መግለጺ ኣብ ዝሓለፈ 2 ሰሙናት ልዕሊ 1000 ኣፍጋኒስታናውያን ከም ዝተኣስሩ ይሓቢሩ። ኣብ ጥቓ ዶብ ፓኪስታን እትርከብ ግዝኣት ባሎቺስታን ብታሪክ ጣሊባን ፓኪስታን ወይ ፓኪስታናዊ ጣሊባንን ጉጅለ ዳዓሽን ዝርከቦም ዕጡቓት ብተደጋጋሚ መጥቃዕቲ ዝበጽሖ ከባቢ እዩ። ኣብ መጀመርታ ናይ ዝወርሒ ኣብ ተመሳሳሊ ግዝኣት ብዘጋጠመ ነታዊ ሓደ ፍሉጥ መራሒ ሃይማኖት ዝርከቦም ብውሕዱ 11 ሰባት ቆሲሎም እዮም። ንሕጂ ዝተዳለወ ዜናታት እዚ ነይሩ። ብካልእ ክሳብ ንራኸብ ሰላም ንዓኹም።